في ظلال هذه الآية القرآنية في ضوء ما فسره الإمام الكبير إمام أئمة الدين وكبير شيوخ الإسلام منذ أكثر من ألف سنة أبو حامد الغزالي كيف فسر هذه الآية الكريمة وأعدوا له ما استطعتم من قوة. أبي <applause>

তারা কোরআন এবং হাদিসের আলোকে কাতি করেছেন তাই হাজার বছর আগে ইমাম আল-দালিহ রাহমাতুল্লাহি এই আয়াতটি সম্বন্ধে লিখা করেছেন তিনি আমাদের সামনে রাখবেন যে আইকুলাহু নসতা আতো তোমরা যথা সাধ্য শক্তি সঞ্চয় করো এই শক্তি সঞ্চয় করার অর্থ কি ইমাম আল-দালিহ বলেছে তিনি বলবেন আল ইমামুল رحمة الله عليه الإمام أبو حامد الغزالي الطوسي النيسابوري الأشعري هذا الرجل الذي جدد الدين فيه منذ أكثر من ألف سنة وتخطى لكثير من دعوات التخلف وطور الفقه الإسلامي والشريعة إننا علينا عندما أرى وأقرأ عن أبو حامد الغزالي بعده كثير من الشيوخ أتذكر مولانا شيخ الروح الأمين لأنه يتبع نفس النهج ويطور نفس العلوم ويحاول إطلاع التطور والتجدد على مدارسنا الإسلامية في العالم الإسلامي إمام غزالي رحمه الله <applause> عليه

আটটা চলেছে এবং আইনসের মাঝে যে সমন্বয় করা সম্ভব আধুনিকতাকে যে অবলম্বন করা যায় সেই পথেই তিনি হেঁটেছেন التي أمرنا الله تعالى بالاسترداد لها وبالتجانس لها إنما هي ليست قوة الحروب وليست قوة الجهاد فقط بل هي قوة العلم والأخلاق إنما هي قوة العلم والأخلاق أيها المحبة الكرام إن الدين الإسلامي إنما ادم عليه السلام ما هو اول شيء ذكره الله عز وجل في كتابه الكريم عن ادم عندما خلقه وعلم ادم الاسماء كلها ماذا يعني علم ادم الاسماء كلها هل علم ادم علوم العباده فقط